سائين السلام عليڪم سائين. هٿ ڏيکار. السلام عليڪم سائين جا پٽ. سائين هٿ ٿا ڏيون تان ڪاوڙ ڇو ٿا ڪيو؟ ڇو ڏين ٿو هٿ؟ ڇو ڏيان توکي مان هٿ؟ مان تو هٿ گهريو؟ ويهو سائين ٿڌا ٿيو پاڻي پيو. ٿڌا ٿيو ٿڌا ٿيو مان توکان هٿ گهريو؟ مان ٿو گهران ماستر تون ٿو ڏين هٿ. ماستر به ڏينداسين سائين ڏينداسين. ماستر به ڏينداسين ڪڏهن ڏيندين ماستر تون؟ ڪيون ٿا ڪوشش ڪيون ٿا تان ٿورا چانهه پيو ويهو هاڻي آيا آهيو اڃا ٿورو تان اڙي هيڏي مان ٿو چوان مون سان فري نه ٿيو ويڙهي هڻندو آهيان نڪ ۾ مڪ مان هتي چانهه پي رهيو آهيان مان مان هتي پاڻي پي رهيو آهيان مون کي چانهه ڪونه گهر ۾ مون کي پاڻي ڪونه گهر ۾ مان توکان گهريو ڇا تون مون کي ڏي ٿو ڇا ڇو مان سائين ڪو توهان کي گار ڏني ڇا مان ته چوانو ٿو نه ته مان هڪڙي ڳالهه اقتباس ڪئي جاء جا نڪ به هڻائي مڪ. سائين ڳا. تون آفيسر ڇا آهين ري؟ آهين ڇا؟ آفيسر ڊي او آهيان مان سائين. تون ڊي او؟ ها. سائين سائين. پيٽ ۾ ڪري هڻائين گوج ڪڍائين اوجهه ڪڍائين. توکي گهڻا ڀيرا ماستر گهريو ماستر چون ٿو ڏي. مٿي ڳالهايو آ سائين ماسترن جي شارٽيج لڳي پئي آ ڏينداسين مان ڪاڏي وينداسين. ها ڪاڏي آ ماستر؟ ڪاڏي ويا ماستر هيڏا سڄا ماستر هر اسڪول ۾ ڇوڪرن کان گهڻا ماستر ويٺا آهن هاڻي جو توکي 90,000 ماستر ڏنو ڪاڏي ڪي ماستر. مون کي سائين نه ڏنن اهو 90,000 پوري سنڌ کي مليو آ. ته پوء اهو سنڌ ناهي هي ڇا آهي هندستان آهي هي ڇا آهي هي افغانستان آ. ناهي في الحال ناهي سائين ڪوشش ڪيون ٿا. مان ته چوان نڪ ۾ مڪاڻا ته ڪنن مان رت سيٽا ڪري ويئي. مان سائين ڳالهايو آ رات ايس او صاحب سان به ڳالهايو آ. مان ڪنهن سان مان هڪڙي ڳالهه ٻڌايان ٿو جيئن ڪري تيئن ڪري هتي ماستر پيدا ڪر مان ٿو چوان ٻي ڳالهه نه ٻڌان ماستر پيدا ڪر. مان سائين پيدا نٿو ڪري سگهان پيدا ڪرڻ واري الله جي ذات آ مان وڌ ۾ وڌ اگر ڪاٿو پوسٽنگ ٽرانسفر ڪري سگهان ٿو پيدا نٿو ڪري سگهان سمجهندا ڪيو. پيدا نٿو ڪري سگهان ڪوشش ته ڪندو آ ماڻهو نه بي حيا و ڪئي جاء جا تون ڪوشش ڪئي آ هن ٽيم تائين. مان ڪئي آ ڪوشش سائين. ڇا جي ڪوشش ڪئي آ تون ڪڏهن ڪوشش نه ڪئي آ ڪوشش ڪرين ها ته ماستر ڏي ها مان ڪوشش ڪئي مان ڪوشش ڪئي ڇهن مهينن ۾ الله جي مهرباني سان مانکي جهڙا پٽ ٿيا ڪوشش ڪرڻ سان ٿيندو آ تون ڪوشش نه ڪئي آ. اهي سائين ماستر آهن جهڙا تان جا. ماسترن جهڙا اڃا ننڍا آهن پيدا ٿيا آهن پڙهندا ته پوء خبر پوندي ماسترن جا ڪائونسلر مان تون هڪ ٽڪي جو ڊيو ٿي ڪري مان ڪائونسلر ٿي ڪري توکي ماستر ٿو گهران ماستر نٿو ڏي. سائين مان توهان جي ڳالهه سمجهان ٿو پر هن مهل مان. تون سمجهين ها ته هن ٽائيم ماستر منهنجي اسڪول ۾ هجي ها مان نڪ ۾ مڪرندومانء ڍيٽو ڪنهن جاء جا. توهان سائين توهان ماشاءالله توهان ڇا آهيو؟ ڪائونسلر آهيان. ڪائونسلر آهيو. مان ڪائونسلر آهيان. مون کي ووٽ مليا آهن. سڄي ڳوٺ مون کي پنهنجي پاڙي مان ووٽ مليا آهن. مان ووٽ وٺي مان ڪائونسلر ٿيو آهيان. تون نوٽ ڏئي ڊي او ٿيو آهين ته ڪا ڳالهه ئي ڪونهي. مان ڏند ڀڃندومانء. توهان سائين ڏسو ڪائونسلر ٿيا هو توهان سياست ۾ آيا هو ته ٿورو شعور هوندو آهي انسان کي ڳالهائڻ جو. ڇا جو شعور؟ کاڌو ڪهڙو شعور؟ شعور جو سياست سان ڪهڙو واسطو آهي ري؟ ڪهڙو واسطو آهي شعور جو سياست سان؟ شعور جي ڳالهه ٿو ڪري جيڪڏهن توهان ڏيو ها ماستر ته ڇا ٿي پوي ها؟ منهنجي وڏن تنهنجي وڏن کان هڪ نه هزار ڀيرا گهريان ماستر، جنهن ڳوٺ ۾ ماستر ئي نه هوندو ته شعور ڇو ايندو؟ تڏهن ته چوان ٿو اوهان جا جهڙا پٽ ٿيا آهن مون کي اسڪول ۾ ماستر کپي کپي کپي. توهان ته الائي جذباتي ٿي ويا آهيو ٿورو توهان پاڻي پيئو توهان چانهه پيئو توهان ٿڌا ٿيو. مان ٿو چوان نڪي ۾ مون ڪهڙدومانء ماستر پيدا ڪر هتي. مان سائين ڪاڏهون پيدا ڪيان پيدا ته. ڇو ماستر تون پيدا نٿو ڪرين تون ماستر نٿو ڏئي سگهين تو ڇا ڏيندين مون کي تون جو هن ڪرسي تي ويٺو آن اسان توهان کي هتي ويهاريو آ تون ماستر نه ڏيندين تون ڇا ڏيندين هن عمر ۾ مان توکان ٻيو ڇا گهران تون ڇا ڏيندين سڱ ڏيندين سڱ گهرانء. فضيلت سان ڳالهايو ڏسو ڳالهائڻ به بدتميزي نه ڪيو توهان هتي ويهي ڪري. ڇا جي فضيلت تون هاڻي مون کي فضيلت سيکاريندين مان ٽڪي هڪ جو ڊيو ٿي ڪري تون مون کي فضيلت سيکاريندين. توهان ڏسو ڪنٽرول ڪيو پاڻ تي. منهنجو ڪنٽرول پنهنجي ٻارن تي ناهي زال تي ناهي. ڇو ناهي سائين؟ ڇو ناهي منهنجو زبان تي ڇا منهنجي هٿ جو ڪنٽ هٿ تي به ڪنٽرول ناهي ۾ ٺڪاء جو ڪڍائيندومانء ته ڪرسي کان اهو ابتو ٿي ڪري پوندين. ڇو نه آهي ڪنٽرول ڪيو. ماستر ڇو نه نه. ملندو ته ڏيندس نه سائين تان هروڀرو. ڪير ڏيندئي؟ مٿو ملندو ته مٿو ڪرندو ماستر مٿو ڪرندو ماستر مونکي تون لولي پاپ ٿو ڏي. ڳالهه ٻڌو نڪ ۾ مڪ هڻندو مين. مٿي ڳالهايو آ منهنجي مٿو ۾ ته سائين آفيسر آهن نه اهي. مان ٿو چوان ماستر وٺي مان پوء ويندو مانء. ماستر توکي ڏيڻو پوندو ماستر ڇا توکي روڊ به منهنجو ٽائل ماربل به ڏيڻا پوندا توکي اسٽريٽ لائيٽ به توکان ئي وٺندس مان هاڻي هاڻي ضد آ ته ضد آ. سائين سولر اسٽريٽ لائيٽ ته توهان کي چيئرمين ڏيندو نه مان ڊي او آهيان منهنجو ڪهڙو تعلق ان سان توهان ڪائونسلر آهيو ته اوڏي چيئر. وڏو ساڻو ٿو ٿئين وري ڪائونسلر کي آن اسان کي وري چيئرمين سان تون ويڙهائين ٿو. تون سياست وري تو اسان جو ڪم اسان جو تون وري سياستدانن سان سياست ٿو ڪرين. مان سائين توهان کي ڇو ڏيندس اسٽريٽ لائيٽيون اهو ته توهان کي پنهنجو. توکان مان وٺندس تون ڪهڙا توکي ڪنهن تي رکيو گورنمينٽ رکيو آهي نه. گورنمينٽ گورنمينٽ جو ماڻهو آهي نه. ها گورنمينٽ جو ماڻهو آهي. اسٽريٽ لائيٽ ڪير تو پي ڏيندو اهو به گورنمينٽ ڏيندي آهي نه. سائين ان جي بجيٽ ته چيئرمين کي بجيٽ چيئرمين کي چئو نه توهان. نڪ ۾ مڪ هڻندو مانء. توهان هروڀرو جذباتي هو. جذباتي هان مان ٿيندس جذباتي ڇو نه ماستر. ماستر جي مان ڪوشش ڪيان ٿو باقي اهي توهان جون ناليون ۽ اهي ايم پي اي ۽ چيئرمين سان ڳالهايو اهي. اڳئين ڏينهن مان آيو آهيان ته منهنجو چاچو ترڪي ڪري هن نالي ۾ ڪري پيو ڇو؟ اهو سائين مون ته نه ڪيريو نه. تون نه ڪيريو نالي ڇو نه ٺاهرائي؟ اهو چيئرمين ٺاهرائيندو نه. اڙي چيئرمين چيئرمين جو نالو نه وٺ، مان هڪڙي ڳالهه ٻڌايان ٿو، بار بار تون مون کي چيئرمين سان ويڙهائي ڪري تون مون کي تباهه ڪرڻ چاهين ٿو. چيئرمين تون چيئرمين سان ويڙهائي مون کي تباهه ڪرڻ جي ڪونسلر به وڃائيندي منهنجي. اهو ته سائين توهان کي بجيٽ ان جي اوڏانهن ٿي وڃي نه مون سان لوڙ ڇو ٿا ڪيو. بجيٽ هوڏي ڇو ٿي وڃي پوء هيڏي چونڊي اچي نالي ۾. اهو نالي ۾ بجيٽ ڇو ٿي اچي. صحيح ماڻهوء کان سوال ڪيو نه سائين توهان ايجوڪيشن آفيس ۾ آيا آهيو اهو توهان چيئرمين جي الڳ آهي اوڏانهن وڃو نه توهان. اڙي هڪڙي ڳالهه ٻڌ، مون کي چريو نه ٺاهه. هيڏي ڇا لکيل هوندو آهي اسڪولن ۾ صفائي اڌ ايمان آ. ها آهي. اسڪول ۾ لکيل هوندو آهي نه. ها. پوء اسڪول وارن جو ڪم آهي نه اتي صفائي جو انتظام ڪن نه، ناليون روڊ رستا ٺاهرائي ڏين نه. اسان جي سڄي ڳوٺ ۾ ڦريو ڏيڻ ڀنگي نه ٿو چوڙي. اٺ ڏي پٽ تون. مان ڏيان سائين ڦريو ڀلا. مان پنهنجو جيڪو منهنجو ڪم آهي مان اهو ڪندم نه تان. تنهنجو ڪهڙو ڪم آهي هتي تون ويهي ڪري ماڻهن کان پئسا وٺ اهو ڪر. مان ڪڏهن پئسا ورتا آهن سائين هرڀرو الزام تون نه ورتا آهن ته پوء هي واسڪوٽيون ڪنهن جون آهن؟ هي موبائلون هت رکيون مون کي ڏيکارين ٿو هي ڇا آهي موبائلون ڇا آهي اهي مون کي ٿو ڏيکارين مان پاڻ ڪائونسلر آهيان. مون کي سائين خبر آهي توهان ڪائونسلر آهيو پر ٿوري خبر هجي نڪ مڪ هڻندو مان خبر هجي ها ائين نه ڪري ها. تون عزت منهنجي ڪري ها ائين نه ڪري ها ماستر گهريو مان ماستر هڪ ته مون کي ٻه ڏي ها. ڳالهه ٻڌو جيڪڏهن توهان جو اهو ئي ٽون آهي ڳالهائڻ جو ته پوء ٿي سگهي پوء اسان جو به وري پوء لهجو مٽجي وڃي توهان سان اسان عزت ٿا ڪيون توهان جي اهو طريقو نه آهي. تون ڇا ڪندين مون کي؟ مان مٿي ڳالهايو آهي نه جڏهن. مٿي جا پٽ مان ڳالهائڻ نٿو ٻڌايان. ايس او سان. ايس او جا پٽ مان. منسٽر صاحب منسٽر جا پٽ مان سان نه ڳالهاء وڌيڪ. توهان کي توهان جا پٽ. اهو فضيلت ئي اها جا فضيلت جا پٽ مان ڪائونسلر آهيان تون ڊي او آهين تون مون کي فضيلت سيکاريندين ماستر ڪڍ هيترو ٿو ڪڍ مان ٿو چوان ماستر ڪڍ مان ڏيان ڪڍ مان ڳالهايان ٿو ڪڍ ماستر ڪڍ ڳالهايان ٿو ڪڍ هتي جو هتي ماستر ڪڍ ماستر پيدا ڪر هتي ڪڍ ويهو ويهو هڪڙو منٽ ڪڍ ڪيان ٿو ڪوشش ڪيان ٿو ڪڍڻ جي ويهو ويهو تان ماستر ڏي ڪڍڻ جي ڪوشش ڪيان ماستر ڏي ڪڍ هتي ڪيون ٿا سائين ڪوشش ها ڪيون ٿا ڪوشش سمجهو مان ڪائونسلر آهيان ها سائين ڪائونسلر مون کي ووٽ مليا آهن توهان کي سائين ووٽ مليا آهن ووٽ نه ڏيندي اڙي ڇا ٿو ڪري اڙي هيڏي هيڏي هي ڪٽي ڪٽي مان ٿو چوان ڪٽي ڇو سائين اڙي هيڏي بن فائر کي وري پوليس کي ٿو گهرائي مان مان پوليس کان مان مان ڪٽ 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 ڪٽي مان ايس ايڇ او پاڻ رکايو آ تون مون کي وري پوليس کان ٿو ڊڄائين. ڪٽي ڇڏيم سائين ڪٽي ڇڏيم ڏسو ڪٽ ڪال ڪٽي ڇڏيم ڪٽي ڇڏيم مون کي تو ڌمڪي ٿو ڏي. مان سائين تهان مون کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي ڪائونسلر ٿي آيو تهان ڪو انسان ۾ شعور هوندو آ سياست ڪيو ٿا تهان کي ايتري ڳالهه. اڙي يار مان مان هڪڙي ڳالهه ٻڌايان مان گيهه گيهه ڪٽيندو مان رن زال وانگر هتي ائين پٽا ڪڍندو مان بابا هڪڙي ڳالهه ٻڌ نه مون کي پوليس جي ڌمڪيون نه ڏي. مان چوان ٿو مان هي ڇٽري پئي نه ڇٽري اها ڇٽري مٿو لاهي ۽ ٿڪاء ڪڍائيندو مان منهن ۾ مان ته چوان مان ايم پي اي صاحب کي چئي ڏنڊو ڏيارائيندو مان هي ليمپ آ ڇٽري نه آهي ڇا جيئن به آهي مٿو لاهي ڪري مان ٿڪاء ڪڍائيندو مان ايم پي اي صاحب کي ڏنڊو ڏيارائيندو مان. ايم پي اي سائين ڀلي توهان ايم پي اي کي چئو مون کي اهو ناهي پر توکي ڪنهن جي معنيٰ تون اهڙو معتبر آن توکي ڪنهن جي غرض ئي ڪونهي مان ڪائونسلر توسان ويٺو آن تون منهنجي ڪهاڻي نٿو ڪڍين وري ايم پي اي صاحب جي نالي ٿو چوائين ٿو چئي ٿو مون کي ان جي پرواهه ئي ڪونهي. مان ائين نه چيو سائين پرواهه تون ڇا چئي باقي؟ مان چيو ڀلي ان کي. بس ڪر ڀلي آ. مان چيو ان کي توهان ڀلي چئو. منهنجي ڳالهه ٻڌ مان ٿو چوان مان ٻي ڳالهه نٿو ٻڌائين مانکي هاڻي جو هاڻي آرڊر ڪر سڀان کي سج منهنجون نالا اهي جيڪي ٺاراء اسٽريٽ لائيٽون پنج ست وڌيڪ نٿو گهرائي پنج ست مونکي اسٽريٽ لائيٽون به لڳرائي ڏي نالا به لڳرائي ڏي ۽ ٽينٽ به وٺندومانء. مان سائين ان جو آرڊر ڪيئن ڪڍندس ٽينٽ جو ۽ نالن جو. تون ڇو نه ڪڍندين توکي لکڻ نٿو اچي. لکڻ ته اچي ٿو پر. تون ڇو نه ڪڍندين. اهو چيئرمين جو ڪم آهي. چيئرمين مان ٿو چوانء بار بار چيئرمين جو نالو وٺي اسان کي ويڙهائڻ جي ڪوشش نه ڪر. هل چيئرمين کي تان نه ته پوء تان پنهنجي ايم پي اي کي چيو نه سائين مان ته ايجوڪيشن. ڇو مان چوان ايم پي اي کي ڇو چوان مان. ڪي مان ايجوڪيشن. ايم پي ۾ مان جي ايتري هجا آهي ايم پي منهنجي مڃيندو آ. مان سائين پوء ڇا تان جا نالا ٺاراهيندس مان ايجوڪيشن ۾ آهيان نه. تون تنهنجو ڪم ڇا آهي باقي. منهنجو. نه تون ماستر ٿو ڏئي سگهين نه تون نالا ٺاراهي سگهين ٿو نه تون اسٽريٽ لائيٽون ڏئي سگهين ٿو تون ڇا ڏيندين تون ڪو پيء آن تون پٽ ڏيندين. تون ڇا ڪندين؟ مان سائين ڪوشش ڪري سگهان ٿو ٻيو ڪجهه نٿو ڪري سگهان منهنجي هٿ ۾ ٻيو ڪجهه ناهي مان. ڪو هن ٽائيم تون ڇا ڪئي پئي ڪوشش ڪري ها ته نه ٿئي ها ماستر نه اچي ها. مان سائين ڳالهائيندس مٿي تان هاڻي وڃو اسان جي ڊيوٽي جو ٽائيم پورو ٿيڻ وارو تان مهرباني ڪري نڪرو آفيس هاڻي ڇا مان نڪران مان ڪتو آهان توکي ڳالهائڻ جو ڍنگ ڪونهي. مان سائين تان. مان هاڻي جو هاڻي مان راڪن کي چوان پنهنجن کي ته ائين ڪارو ڪارو ڪرائي ڇڏيائين. ته ڪارو سائين ڇو ڪرائيندو مان؟ ڇو؟ عزت سان ويٺو آ ڪارو ڪندو. عزت جا پٽ. مان جو ڇا؟ عزت سان ويٺو آ تون مان سان عزت سان ڳالهائين ٿو مان ڪائونسلر آهيان مون سان ائين ٿو ڳالهائين. ڪارو ڇو ڪندو مون کي توهان؟ قدرتي آهي. اهو ته رنگ نه. مان چوان ٿو مان ڪجهه به ڪري سگهان ٿو مان ڪائونسلر آهيان مان يو سي جو ڪائونسلر آهيان ڪو لوسي نه. مون کي ته سائين توهان يو سي نٿا لڳو. ڇا ٿو چئين؟ معنيٰ. تون ڇا ٿو ڳالهائين؟ تنهنجو چوڻ جو مقصد ڇا آهي؟ تان نڪرو ٻاهر سائين. مان نه. نڪرو سائين ٻاهر. مان ڪڏهن نه نڪرندس. مان ٿو چوان مون کي ته ٺيڪ آ اسٽريٽ لائيٽون مان مان پاڻ مان ڳالهائيندم هوڏي مان کي ماستر ڏي هتي ماستر وٺي ڪري پوء ويندومانء. ناهي ماستر. ماستر نه ڏيندين؟ ٽائيم پورو ٿي ويو آهي آفيس جو نڪرو ٻاهر ناهي ماستر ناهي. ماستر ڪونهي؟ ناهي سائين. نه جواب آ نه هاڻي معنيٰ تون مونکي جواب ٿو ڏين. مان مان پٽيان ناهي سائين. ماستر چي پليز ماستر الله او ناهي ماستر ماستر ناهي. ماستر ناهي. الله سائين. الله